القرآن أكل بري أمل داخل كتاب دي درب لم يزل داخل كتاب دي درب لم يزل هو يا قرآن أكل بري أمل داخل كتاب دي درب لم يزل داخل كتاب دي درب لم يزل نون دال آيات كلا شورو كلا تلاوت غطاد دنيا دا هم دا آهرت نون دال آيات كلا شورو تلاوت گٹا دا دنیا دا ہم دا آخرت گٹا دا دنیا دا ہم دا آخرت دا بدی پکار شی موقع و چلول دا خلے کتاب دے دا رب لم یزل دا خلے کتاب وایا قرآن اکڑ پری عمل داخل کتاب دے درب لم یزل داخل کتاب دے درب لم یزل زڑا پر خوشحالی گی دادا تی کتاب دے ٹول کتابوں کی بے شک نایاب دے او زڑفی خوشحالی گی دادا سی کتاب دے ٹول کتابوں کی بے شک نایاب دے ٹول کتابوں کی بے شک نایاب دے داخل کتاب دے درب لم یزل داخل کتاب دے درب لم یزل ہوا یا قرآن اکل پری عمل داخل کتاب دے درب لم یزل داخل کتاب دے درب لم یزل رو را پلستو یہ اجر ملاوی گی وارا مشکلات پی اگدم آسانی گی رو را پلستو یہ اجر ملاوی گی وارا مشکلات پی اگدم آسانی گی وارا مشکلات پی اگدم آسانی گی ٹولو مشکلات اشتا دی پکے حل داخل کتاب دے درب لم یزل داخل کتاب دے درب لم یزل ہوا یا قرآن اکڑا پری عمل داخل کتاب دے درب لم یزل داخل کتاب دے درب لم یزل کل پیغمبر می دارنگ پرمائی سوک کے قرآن دکڑی بیائی بلتہائی کل پیغمبر می دارنگ پرمائی سوک کے قرآن دکڑی بیائی بلتہائی سوک کے قرآن دکڑی بیائی بلتہائی نتا تو کی ہم داغا خلق دی ابزل داخل کتاب دے درب لم یزل داخل کتاب دے درب لم یزل ہوا یا قرآن اکڑا پری
لم يزل دا خل کتاب دے درب لم يزل او ز ہدایت شاکلم سوال درب جلیلو او گر زوی دا قرآن مل را دلیلو او ز ہدایت شاکلم سوال درب جلیل او گر زوی دا قرآن مل را دلیل او گر زوی دا قرآن مل را دلیل منگتا آسان کلی خاغ سخ منزل داخل کتاب دے درب لم یزل داخل کتاب دے درب لم یزل آیا قرآن اکڑ پر عمل داخل کتاب دے درب لم یزل داخل کتاب دے درب لم یزل داخل کتاب دے درب لم یزل